السلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ولقد آتينا داود وسليمان علما. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. وورث سليمان داود وقال يا أيها الناس. سبحان الله ما شاء الله. وقال يا أيها الناس علمنا منطق الطير. سبحان الله سبحان الله ما شاء الله. علمنا منطق الطير وأوتينا من كل شيء. سبحان الله ما شاء الله. علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما. الله. وقال الحمد لله الذي فضلنا على كثير
وورث سليمان داود وقال يا أيها الناس وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا حتى إذا أتوا على واد النمل قالت نملة قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. بسم الله الرحمن الرحيم. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان.
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العلي العظيم रुशि पढ़िए सल्लल्लाहु अलैहि सल्लल्लाहु अलैहि रसूल अल्लाह वसल्लम अलैका या बड़ा खूबसूरत कलाम है, क्योंकि मेरी कोशिश होती है कि शाह साहब की बात लगाएं तो अपनी वसात के मुताबिक कुछ अच्छा पढ़ने की कोशिश की जाए। जिमला शेखुल इस्लाम डॉक्टर मोहम्मद आदमी साहब का ये कलाम है, बड़ा जो है ना वो साहिब मारिफत लोगों के लिए बड़ा अच्छा ये कलाम है। साहिब दर्द लोग तुम बात करो न मुलाकात करो, तुम बात करो न मुलाकात करो।
بس ایک ہی نظر میں دل گھات کرو، بس ایک ہی نظر میں دل گھات کرو، بس ایک ہی نظر میں دل گھات کرو، اور جو راہیں تیرے دیس کو نہ جاوے ویران، جو راہیں تیرے دیس کو نہ جاوے ویران، اور جس رخ بھی گزر جاؤ قیامات کرو، جس رخ بھی گزر جاؤ قیامات کرو، تم بات کرو نہ ملاقات کرو۔ اور بڑا خوبصورت شعر ہے کہ حضور علیہ السلام کے متعلق قبلہ شیخ الاسلام نے بڑا خاص بات کہی ہے، وہ کیا ہے کہ تلوار کی حاجت ہو بھلا تم کو تو کیوں کر، تلوار کی حاجت ہو بھلا تم کو تو کیوں کر، تلوار تلوار کی حاجت ہو بھلا تم کو تو کیوں کر، نین کی کنکھیوں سے جگمات کرو، نین کی کنکھیوں سے جگمات کرو۔ اس کا مطلب یہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ کو تلوار کی ضرورت کیا ہے، آپ جس طرف نگاہ اٹھا دیں گے جگ آپ کا ہو جائے گا، یا سبحان اللہ۔ تلوار کی حاجت ہو بھلا تم کو تو کیوں کر، نین کی کنکھیوں سے جگمات کرو، تم بات کرو نہ ملاقات کرو، تم بات کرو نہ ملاقات کرو۔